صباح الخير، صباح النور، جماعة الخير، صباح الخير عليكم كاع متتبعي راديو ام، متتبعي ما رانا ساكتين. مرحبا بكم في 021 78 24 45. ما على بالش كيفاش تقدر ترحب بواحد في رقم هاتف، سي ان بو بيزار. صباح الخير شهرزاد عملوش. صباح النور حمزة شلوش، صباح الخير على كامل المتابعين اللي راهم يشاهدوا فينا اللحظة على صفحتنا على الفيسبوك، واليوم يسمعوا فينا مباشرة على ستريمينغ راديو ام بوست راديو ام بوان انفو. You killed my drop, خلاص. J'allais dire another day, another chance to do well, un autre jour, une nouvelle chance, un nouveau jour, une nouvelle chance de bien faire. Mais comment bien faire alors que ما كان والو من التالي من الاخر. Pardon, à chaque fois je renverse le micro. Le sujet d'aujourd'hui, il est très simple. شكوى صغيرة mais bon ماشي شكوى باش نشكو. C'est juste pour voilà prendre des nouvelles كيفاش راكم ديروا نتوما في هاد la situation qui est un peu difficile. ماذا بينا نعرفوا الناس كيفاش راهم يتصرفوا في هذا الوضع هذايا. Alors, texto c'est ما كاش دراهم لا خرجة لا زلابية لا تراويح. كيفاش رانا رايحين نكملوا رمضان؟ c'est une vraie question hein. أنا شخصيا je sais pas. Bon, je sais que كل شيء يجوز. Pourquoi غير نقيس الميكرو؟ هذا دليل على انه لا فان سera difficile. Donc voilà, انا je me pose des questions comment كيفاش يعني bon احنا الحمد لله رانا نخدموا donc ça va au moins ما كاين la demi-journée jusqu'à ما باش على 15h ولا 16h ça va, on est occupé, ça nous aide à passer le temps. نتوما اللي راكم يعني محظورين ومحجوبين كليا. كيفاش comment vous pensez finir يعني رمضان هدايا وانتوما ايداكم محجوبين ومحظورين وماكوش تخدموا وماكاش دراهم وما تقدروش تصلوا تراويح، ضايع تصلوا تراويح يعني ولا تاكلوا زلابيه ولا قلب اللوز في السهرات الرمضانيه. كيفاش حديروا باش تكملوا؟ شحال قعدنا من رمضان؟ 17 يوم اليوم رانا اليوم 13 من رمضان. Donc voilà, قعدوا pas mal de jours, au moins 16 jours. 16. Donc dites-le nous au 021 78 24 45. Voilà, c'était l'introduction تاعي. نخليك ديري لو بوس d'information تاعك يا شهرزاد يا عمروش. مرحبا بكم مشاهدينا مجددا، نقدم لكم الورقة الإخبارية لظاهرة اليوم. يواصل معدل ارتفاع الإصابة بفيروس كورونا في التصاعد بشكل يومي في الجزائر، حيث سجلت وزارة الصحة والسكان وإصلاح المستشفيات في تقريرها عن تسجيل 190 إصابة مؤكدة و5 وفيات جديدة خلال 24 ساعة الأخيرة، فيما تم إحصاء 69 متعافي من الوباء ليرتفع عدد حالات الشفاء إلى 2067 حالة. كشف وزير الصحة عبد الرحمن بن بوزيد خلال استضافته بالإذاعة الوطنية صبيحة اليوم أنه يتمنى أن يتم الإعلان عن إجبارية وضع واستعمال الكمامات، وأن تصبح كحزام الأمان في السيارة يدفع من لا يضعها غرامة مالية. ونوه الوزير إلى أن الوضع مقلق، ولكن الجزائر تسجل حالة استقرار، كما أن عدد المصابين يمكن أن يرتفع أكثر مما هو عليه اليوم، مشيرا إلى أن هناك أشخاص يحملون الفيروس ولا يتوجهون إلى المستشفيات. كشفت اللجنة الوطنية لإطلاق سراح المعتقلين عن أسماء النشطاء الذين لا زالوا في السجن منذ بداية الحراك الشعبي السلمي بالجزائر إلى غاية تاريخ اليوم، ويبلغ عددهم 57 ناشطا تم إيداعهم الحبس في 18 ولاية. في خبر آخر، رخصت وزارة التعليم العالي والبحث العلمي لكل المؤسسات الجامعية بمناقشة مذكرات التخرج ورسائل الدكتوراه لمن أنهوا أعمالهم، واشترطت أن تكون المناقشات مغلقة، أي حضور الطالب المترشح فقط وأعضاء لجنة المناقشة، مع ضرورة احترام إجراءات التباعد والوقاية. في آخر خبر، نظم نشطاء في المجتمع المدني ببلدية الكاليتوس بالعاصمة حملة تعقيم والتطهير كبيرة لجميع الأحياء عقب تزايد عدد حالات الإصابة بفيروس كورونا بالبلدية. بهذا أنهي معكم الورقة الإخبارية. Merci Shahrazad Amroche. On commence par des petits commentaires Facebook parce que des derniers moments, manach bzaf nqraw. Donc Amin Adjouri qui nous dit bonjour à tous les SIP de Radio M. Karim Hammani, bonjour à toi Amin.
كريم حماني nous dit Azul Filawen, Azul Freeman AKDZ Azul aussi. Ikram Djibour qui nous répond déjà à la thématique du jour. Je me suis habitué au rythme. Donc voilà, كاين بزاف يسابيتو au rythme mais à quel rythme genre يعني واحد كيكون خدام وما عندوش دراهم يوالف ولا ما يوالفش à un moment donné لازم يعاود يخرج يخدم. ولا واحد ما يخرجش اصلا كما قلت انت مور الفطور كانت الناس موالفه بسهرات رمضانيه ولا اللي يروح يصلي تراويح واليوم تبقى مجوز السهره في الدار. سي فري انا شخصيا انا نقول بزاف انا شخصيا مي فوالا جوغ كل واحد يهضر على روحه في هاد لي زيكسبيريونس بورتون نخرج نفطر زعما يعني برا هكايا كي نكمل غير برا مع العائله برا مع باش با فورسيمون مع العائله ان توكا فوالا بون لي باريير تو سا كاع ما تكسرش راسك شغل انا ناكل هنا واحد لهيه دون شغل اسي متر سي با سا لا كيسيون غير كي نكمل الفطر هكايا شويه déjà j'ai pas trop d'appétit en fait plus ça avance plus يتنقص l'appétit mais غير نكمل ناكل شغل خلاص نقول دوكا واش نديرو دوك tu vois ان نوات شغل tu vois ce que je veux dire donc voilà c'est un peu compliqué. وش قالت المتابعه؟ قالت بلي والفت قالت لك والفت انا الريتم وكاين بزاف ما يقولوا والفوا الريتم alors qu'ils font rien du tout وصعيبه توالف كيما دير والو en fait parce que le retour vers la vie active يجيك c'est encore plus difficile. En fait l'être humain يوالف كلش mais voilà faut-il encore que هذاك كلش يكون فيه فايده. عندنا اول مكالمه هاتفيه لليوم. احلام من البليده. وي بونجور صباح الخير. بونجور احلام واش راكم؟ لا باش الله الحمد لله. احلام هل احلامك قضي عليها ما زالت شويه حيه؟ وي الحمد لله. وشنو الحمد لله؟ الو وشنو الحمد لله؟ ما قضي عليها ما زالت احلامها. اوكي. احلام منين كتعطي لنا؟ من بوليده. احلام دو بليده. انا جونطون ان بو مال. احلام السيره كي صايمه هذه شغل ما مفروغ منها. الو وي يا بروي كلكو بار جونطون ان بو مال. والله ما على بالي زعما دوك راني شونتوشي في هذيك شماني نداك شماني تكنيكي. الو انا جونطون حمزه جونطون نسمع فيك تري بيان. ما نسمع فيك تري بيان. يا تري بيان. كيفاش احلام؟ والله صافا الحمد لله. سؤال عليكم. الحمد لله والله غلا بس اول سؤال احلام انت على ما اظن تخدمي في الجزائر العاصمه كيفاش ديري باش تعاودي تدخلي البليده قبل ثانيه زوالا؟ اكزاكتومون دونك نحكي لك صافي 2 سمان ملي حلوا لنا صديق نحاول الكونفينمون توتال دونك راني نساي نروح موان دو فوا بار سيمين العمل تاعي ولكن ما نقدرش نديباسي صديق 12 يعني نساي نخرج باش ندخل الاز البيتا باسكو يكونوا كامل داخلين يتو يبداو يديروا في صديق السرعه في الطريق يتو منا دونك باش نيفيتي لو مال ندخل شويه بكري 12 يعني كأقصى حد باش واحد يقدر يدخل الاز للدار ايتو دونك وتنفسنا مالغري نروحو نخدمو ايتو سيتي توجور ان بليزير مي كوميم سا شونج شويه ايتو نحينا شويه هذيك الغمه اللي كانت اون فيت تاع الكونفينمون ما تقدرش تخرج من الدار ما تقدر دير والو دونك صافا الحمد لله. وبعد الفطور احلام كيفاش؟ دير المان بعد الفطور فوالا اكزاكتومون اوتوماتيكمون سي لا فيسيل اي بي ماشي باسكو مرا زعما وقت دير المان ما مرا تقدر دير المان ما تبداوش يجونا لي فيمين. لا خلينا الماء ماشي في السهره كامل في السهره كامل. اسك كنتي في السابق تخرجي ولا كانت عندك نشاطات واحده اخرى وفي هذا رمضان هذا ربما غيرتي من النشاطات تاعك؟ والله سي فري كنت الحاله عاديه كنا انا ان طونك نخدم ميتو دونك سيتي ما نكذبش عليك ما نخرجش بزاف باسكو نعيا في لا جورني اوتوماتيكمون نجي للدار كأم ميتو عندي حاجات نديرهم في الدار اون بليس مع الفطور ايتو دونك خرجاتي قليله في الحقيقه مع الدراري مع هذيك دونك ما نقدرش مي ولكن كانوا كاين خرجات سهرات نقدروا نديبلاسيو عند العائله باغ اكزومبل اللي اليوم ما راهيش كاينه كاريمون و صافا انا نشوف انا بالنسبه لي انا لو ريتم صافا راني نمشي عليه دونك انا والفنا لو كونفينمون دونك جي با دو بروبليم. احلام قلتي لنا بلي عندك دراري في الدار شحال الاعمار تاعهم صغار كبار كيفاش راهم مع الكونفينمون ايتو؟ انا عندي الابن تاعي كبير راهو في قريب 10 سنوات الله يبارك دونك اون 4 اني بريمير والثاني عنده عامين دونك سي ان بيبي
Ça va. Le bébé, là, pour moi, عنديش مشكل معاه parce que ما يعرفش. Faut juste gérer les choses normales. Mais celui de 9 ans, presque 10 ans, هذاك اللي شوية سفريت معاه و j'ai perdu كامل la main avec lui. تكسروا كامل القواعد اللي كنت دايرتهم. دونك سي ديفيسيل راني نخمم ابخي لو كونفينمون كيفاش نعاود نرد له العادات المليحه ونحي له العادات السيئه اللي اكتسبها في هذا الكونفينمون باسكو مع لا بريسيون اللي راهم فيها ما نقدرش انا نزير عليه وندير له الوقت في لي جو تاعو باغ اكزومبل عندك دا عندك الوقت الفلاني تحب سي تو باسكو فريمون سو بريسيون تاني وسي ديفيسيل كي ما يخرجوش اي تو دونك هذا الكونفينمون اثر سلبيا بزاف على الدراري على القرايه تاعهم على العادات سورتو السيئه اللي اكتسبوها في هذا الكونفينمون والله غالب اون بو با جيري انا بوغ لا بروميير فوا جي با بو جيري وليدي باسكو ما نقدرش نزيد ندير له لا بريسيون بليس كو سا اي با ونسيي نفهم له بلي رانا في حاجه استثنائيه مي ابري كو تروح هذه لازم نعاودو نتبدلو دونك لي كونفيكو بلي كل حاجه لازم تعاود تولي في بلاصتها مي سا شويه ديفيسيلمون مي لازم نديروها فا ان شاء الله ان شاء الله. إن شاء الله. ميرسي احلام. يعطيك الصحة أحلام. شكرا جزيلا. ميرسي بوكو يعطيك صحة الصحة فطورك. بون كوراج بون كوراج ا توا اوسي. ميرسي يعطيك الصحة. شكرا. مع السلامة. سلامة. كانت معنا أحلام من البليدة. نعاودوا نقراو شوية لي ميساج تاعكم. عندنا نلوين نوال كي نودي سلام ليكيب. سلام نوال. سيد علي سوسي المعتاد الزول والثورة لا تزول بكلمته وجملته الشهيرة. عندنا ديدين ناوري كي نودي تحية شربات اوكي. عندنا لوكا البلال مون امي صاحبي اللي كنا نلعبوا فوتبال كيف هم يقولنا السلام عليكم خويا حمزه ربي يوفقكم. ميرسي بوكو بلال. اسكو تتفكر البيوت اللي ماركيتو انت في الدقيقه 93 وقيلا نسيت كونتر من كنا خاسرين 1-0 وعطاها لك المتحدث يا دلالي عطاها لك بطريقه عجيبه وانت رميتها في 90 يا خويا. انا نتفكر هذا البيوت اللي تيماني فيك لوكا البلال. تحياتي الحاره ليك خويا العزيز. ميرا بوشلاغه ما تشوف فينا نحيوها تحيه حاره. ماجد شباحه ويقولنا الزول فالين قراها تشوفي انت هذه الزول شي با كوا مانيش حل. الله غالب سمحوا لي ما نهضرش قبايليه. الزول Misha, un plaisir de vous suivre. Merci beaucoup, Misha. Tout le plaisir est pour nous. Khodir Moubrouki, bravo, merci à toi. Nassera Bentayeb, salam, c'est très difficile, mais on fait avec. Voilà qui répond à la question d'aujourd'hui. Mustafa Elbahi, قال لك يحيى تبون يا خويا انت حر في يحيى وكاع الجزائريين على كل حال. عندنا لطفي كي نودي the new normal لازم توالف. The New Normal زعما هبي en référence je crois à The Orange is the New Black la série المعروفة هذيك. Donc le confinement is the new normal. C'est bien trouvé l'autre يعطيك الصحة على le jeu de mots هذا il est je trouve génial. Donc voilà Khedouj Bournan, c'est vrai que c'est dur, il faut continuer sur ce rythme pour l'intérêt général car si on va suivre nos caprices et nos ennuis la crise va encore durer plus longtemps. C'est vrai, c'est Khedouj, tu as tout à fait raison. Wazina Amazir El Muhtad, bonjour la meilleure équipe, merci à toi Amazir, merci d'être là. Asma Larbin nous regarde, merci de nous regarder Asma aussi. Muhtada, Michou Misha, pourquoi tu dis ça au cours de cette émission, c'est pas le sujet. Ah, elle répond à Mustafa qui a dit Yahya Tebboune. Il peut dire Yahya Tebboune, علاش كل واحد حر يا خويا يقول واش يحب. Surtout في راديو ام حنا كاع احرار. عندنا اسماء مغبار كي نودي بويناس دياس تشيكا كومو استا ستودو بيان. ومكالمة هاتفية ثانية نسمع موسيقى. عم بالي رضا شرلي نروح نسمعوا الموسيقى الأولى. رضا وحاب يسمع Soul King مليحة parce que ça va me donner une transition parce que Soul King est en train de faire quelque chose d'exceptionnel أو يدير يعني لما تاع دراهم. نروح نسمعوا Soul King ونولوا نهضروا على هاد واش راهو يدير Soul King. Je ne suis plus un voleur, je n'ai volé que ton cœur car il a trop de valeur. Elia, fais-moi confiance. Elia, tu n'es plus une fille. Mon bébé, je l'ai bêté, chou Allah. Ensemble on va faire beaucoup de moula. Nicolas, c'est la mia. Nicolas, c'est ma petite. Nicolas, c'est la mia. Nicolas, c'est ma petite.
تو فا بيان الحمد لله ما تخافوش. نعود بكم من جديد في استوديو ما رانا ساكتين 021 78 24 45. كيفاش راكم رايحين تكملوا رمضان؟ كيفاش رانا رايحين نكملوا رمضان باسكو اوني توس كونسيرني. هذا هو سؤال اليوم، ومعنا مكالمة هاتفية أخرى من وهران الباهية. باهية يا الطيف العالية ولا العكس؟ باهية الباهية. واه سي سا. اوكي. صباح الخير. الو الو. الو. وي وي بونجور. وي بونجور. واش راكم لاباس؟ لاباس خويا صديق وانت؟ الحمد لله الحمد لله. الحمد لله. صديق من ولاية وهران. ميرسي بوكو. كيف الحال خويا صديق؟ لاباس بيان؟ صافا يفي شو هاد الايامات. يفي شو سي بيان. سي بيان وي توحشنا لا بلاج. سي فغي. اسكو راكم تروحوا لابلاج ولا في وهران؟ باردون؟ راكم تروحوا شويه لابلاج؟ نون با سبيسيالمون نون ما باسكو في الجي كاين اللي يروحوا فا بلوتو لي وي روش. ميم سور اوروم يروحوا مي انا بيرسونيلمون ما رحتش لابلاج. D'accord. انا ما je me suis pas déplacé à la plage. Et comment la fin de, enfin la poursuite et la continuité de Ramadan se présente pour toi, c'est-à-dire d'un point de vue financier, d'un point... Moi, je trouve que bon, pour l'instant, ça va, je vis bien. Je trouve que ça va, on arrive à être organisé. Oui. Ça va, c'est pas très dérangeant, à part professionnellement, oui, c'est plus lent, c'est encore plus long qu'avant. Déjà qu'avant Ramadan c'était long. Oui. Maintenant c'est encore plus long parce que c'est Ramadan plus la pandémie, etc., etc. Donc je trouve que c'est un peu plus long, mais je trouve que moi personnellement, enfin pas pour moi-même, hein, je trouve qu'on arrive à s'organiser, c'est plus simple. Il y a moins de choses à faire, hein, donc ça va. C'est vrai, c'est vrai. Et puis, on arrive à rester à la maison, à faire du sport, à cuisiner, à lire, à... Tu fais du sport صدق زعما ولا تبلعط فينا؟ Tu fais du sport صح ولا تبلعط فينا اخو؟ والله ما سمعتك. قلت لك tu fais du sport صح ولا تبلعط في روحك ولا فينا؟ لا j'essaie de faire du sport. Voilà, j'essaie de faire du sport نقبلها. لا je fais du sport. J'essaie de faire du sport petit à petit, tous les jours. Et ça te dérange pas de pas avoir السهرة؟ نحبك نعرفك تحب السهرة تاع رمضان تحب القعدة. Écoutez, Anna, je trouve que oui, c'est vrai que نحب القعدات نتوحشت un peu السهرة تاع رمضان. Maintenant avec mes amis par exemple, on a trouvé une astuce. Oui. Il y a des jeux en ligne où on peut se parler avec le vocal. Donc bon, il y a juste la présence physique qui n'y est pas. Donc, PUBG par exemple, PUBG. Anam? PUBG par exemple. Par exemple PUBG, par exemple Domino en ligne, par exemple il y a plein de trucs en ligne. C'est vrai que c'est une excellente idée, ouais. C'est vrai. À échanger, à jouer. Comme ça nous avec le wahsh تاع القعدة, avoir les amis et tout, diminue un peu. Après on s'est habitué. Par exemple, ça fait des mois qu'on n'a pas vu nos amis, qu'on n'a pas vu ما قعدناش, même avant Ramadan ما قعدناش. C'est vrai, c'est vrai. Maintenant on s'est habitué à ce rythme, donc il n'est pas très effrayant pour moi. C'est juste une question d'organisation, s'organiser dans la journée, faire des trucs, combler des vides. D'accord. Aussi. Combler des vides. Maintenant, on arrive mieux à discuter. Avant, peut-être qu'on était occupé. Maintenant, il y a d'autres discussions on arrive mieux à discuter avec notre famille. صدق, tu dis qu'on arrive à se projeter, c'est une question d'organisation. ماكش خايف même كي يخلص رمضان وين نورمالمون شغل المسلم عنده فرحتين, فرحة الإفطار وفرحة العيد. اسكو ماكش خايف يقعد الكونفينمون يعني كاع ما كاين حتى فرحة شغل غير فرحة الإفطار. Bon, moi, je suis pas un très bon exemple algérien. Maintenant, oui, c'est vrai que l'Aïd, on va peut-être le sentir un petit peu. Pour ma part, pas trop. Parce que voilà, il faut qu'on s'y habitue. Il faut qu'on arrive, on va être résilient, on s'habitue à vivre comme ça. On va appeler nos familles au téléphone, on va leur souhaiter ça. Maintenant, pour voilà, s'habiller, salat l'Aïd, voir la famille, le gâteau et tout. Malheureusement, on va s'en priver cette année. Oui. Ce qui ne nous empêche pas d'aller voir comme ça de loin notre famille, parce que utiliser les mesures de restriction, garder un minimum de distance d'un mètre, etc. etc. Et non, qu'on doit s'habituer. Moi, je n'ai pas envie de trop dramatiser les choses, parce qu'on doit s'habituer à cette situation. Que quand même, à chaque fois, on va penser c'est vrai que ça nous change, ça nous bouleverse, mais il faut qu'on s'habitue. D'accord.
on est obligé de s'habituer. On va نقعدوا نفكوا à chaque fois oui. ماشي نبكوا بيان سور كمان نبكوش. خاصة ربما صديق الحالة المادية، هل الحالة المادية تاعك تسمح لك ولا تسمح لك باش تكمل رمضان وحتى مور رمضان؟ Financièrement, c'est ça. En fait, financièrement, psychologiquement. لا حكالنا بسيكولوجيكمون كيفاش يجوزها. Psychologiquement, j'ai expliqué les choses. Je trouve qu'on arrive à être, qu'on est obligé et qu'on arrive à être un petit peu résilient, à vivre un petit peu au jour le jour, comme on le fait maintenant. Maintenant, au plan économique, certes, c'est très compliqué, mais ce qui est aussi l'avantage d'un plan économique, c'est que vu qu'il y a la pandémie, vu qu'il y a Ramadan, et je l'ai dit la dernière fois à mon passage sur Radio M, j'ai dit qu'il fallait qu'on change notre manière de consommer. Maintenant, ma femme et moi, on a fait ça. On a changé notre manière de consommer et je peux vous l'assurer qu'on dépense beaucoup moins. Déjà fait Ramadan, on dépense beaucoup moins par rapport à ce qu'on dépensait déjà avant Ramadan et après avant la pandémie. Donc on s'est habitué, il y a des trucs qu'on mange plus, il y a des trucs qu'on trouve plus utile à faire. Et voilà, on arrive à... Maintenant, c'est compliqué, certes, c'est compliqué, etc. Mais c'est vivable. Mais là, peut-être que ce réflexe... On peut vivre d'amour et d'eau fraîche. كاين واحد قال لي la dernière fois قال لي دوك نشري كيلو نعناع و50 كيلو سميد ونعيش غير باللاتاي والنعناع كيما كانوا يعيشوا بكري. Et je vais pouvoir vivre. Bon, c'est drôle, mais on peut le faire. On peut le faire d'une certaine manière. Changer notre consommation. Par exemple, en Ramadan, on avait la consommation تاع les tartes, تاع الشامية, تاع beaucoup de, je veux dire شامية, c'est قلب اللوز, زلابية, etc. Maintenant, on l'achète plus ou on achète moins. Maintenant, on l'achète rarement. On peut faire des tartes à la maison. Ce qu'on faisait pas avant parce que c'était plus facile d'aller acheter. Et quand tu fais une tarte à la maison, au lieu de tuer 2000 dinars, elle va te coûter 200 dinars. C'est vrai. Et peut-être que ce réflexe va rester après le Covid-19. Donc, voilà, c'est pour ça que je vous ai dit, maintenant, même au plan financier, on arrive, c'est difficile. Parce qu'à un moment donné, on est des êtres humains. C'est plus simple d'acheter un gâteau que de le faire. Mais voilà, dès que tu t'habitues à le faire, parce que tu dis j'ai envie d'un gâteau, je vais le faire le gâteau. J'ai envie d'un truc, je vais le faire. Oui. Là, je vais acheter. Donc c'est ta consommation qui diminue. Voilà. D'accord. Et voilà, il y a des habitudes à changer. Il y a des habitudes. En tout cas, on ne va pas acheter des vêtements, en tout cas, on ne va pas acheter des trucs parce que voilà, on doit changer nos habitudes. C'est vrai que c'est peut-être un peu plus facile pour toi parce que mazal ma عندكش دراري, mais ceux qui ont des enfants, je crois que c'est la situation. Non, je vous assure que non, parce que j'ai un ami qui a 2 enfants. Oui. Après, ça dépend. Hein. J'ai un ami qui a 2 enfants que j'ai demandé, avant de vous appeler, que j'ai demandé son avis. Oui. Et il me dit, il leur a expliqué que voilà, la pandémie, il faut comprendre et que ça se peut que il faut comprendre. Et c'est des gamins, hein, je vous dis, ils ont 12 et 9 ans. Hein. C'est très bien, oui. Et ils essaient de leur expliquer chaque jour que voilà, etc. Qu'est-ce qu'on va faire? Vous allez choisir votre plus belle tenue, on va la laver, et vous allez la mettre. Ok, merci beaucoup صديق, يعطيك الصحة على المعلومات القيمة. C'est vrai que même avec les enfants, on peut يعني نقدروا نفهموهم et tout. Oui, il y a tout un travail à faire parce que maintenant c'est toute notre existence qui est remise en question. Donc on doit s'adapter, on doit vivre comme il le faut et je trouve qu'il faut pas trop être, on entend beaucoup sur la nostalgie. On est nostalgique de quelque chose qui nous arrangeait pas en fait, parce qu'on est nostalgique d'acheter des trucs. Du consumérisme et de la consommation, de l'ultra consommation. Alors que là c'est révolu, la consommation est révolue. Merci beaucoup صديق, يعطيك الصحة خويا. Merci beaucoup à vous. بالسلامة. Merci. Merci. فوالا نعاود نولي نقرا لي كومونتير سي تو بيرمي بيان سور شهرزاد ما عندك والو. اوكي عندنا نوتر بون عندنا وليد ام جي كي نودي بيرسو ا سو ريتم راح نكمل في ديريت حسين. ديريت حسين سي تاع الامراض العقليه فوالا اللي جاي في الحبطه تاع الكالفير. هذا يعني سورمون عنده الضغط النفسي هذا اللي هو يخليه يقعد في الدار يتو ويخليك تقول حاجات كيما هذوما. وصح هذه واش سقسينا المشاهدين عليه انه كيفاش راكم تجوزوا حتى نفسيا كيفاش راكم مع الكونفينمون هذا في الدار مع الحجر الصحي هذايا. عيطوا لنا اتصلوا بنا واحكيوا لنا على 021 78 24 45.
عندنا notre ami نور الدين ليبرتي qui nous dit المافيا الإيطالية قدمت مليار و200 دولار لحكومة إيطاليا حتى تنقذ الشعب الإيطالي، أما مافيا الأفيسيو ما زالها تغمس وتريد إنقاذ نفسها بطلبها من الدولة بقروض بنكية يا طلع. Bon, c'est vrai que la mafia italienne a يتعاون بزاف la population et du coup italienne. J'ai vu 2-3 reportages qui disaient ça. حبوا يعني يلقيو ils veulent maîtriser le business des masques hein. Donc du coup voilà. La mafia italienne elle s'adapte à tout. Mohamed Kessassi qui nous dit c'est un semi-confinement, c'est stressant surtout le soir où c'est Ramadan, espérons le 14 ça va déconfiner, mais je suis il n'est pas optimiste je pense parce qu'il a laissé des pointillés. يعني احنا نكملوا احرز ما هو هذا البوكيمون وهذا البوكيمون سي ما حش نخرجوا من الكونفينمون je pense le 14 je crois que c'est à éloigner cette information est vraiment à éloigner parce que voilà je pense que 14 tu penses qu'on نخرجوا le 14 لا على حسب تطور المرض وعلى حسب تحكم الدولة في انتشاره. عندنا بون نوردين اوسي نوردين le militant tu peux بون حنقرا هذا الخرائط تاعو. وزير الصحة لا يفرق بين المرض العادي والمرض الوبائي، فقال أن التحكم في كورونا يقاس بتراجع عدد الوفيات وليس بزيادة عدد الحالات المؤكدة، مما يدل أن الجزائر تعيش زمن الرداءة ولها رجال يسيرونها بتلك الرداءة. ألم يسمع هذا الوزير صرخات الأطباء والباحثين في العالم حينما قال عليهم بالوقاية خير من العلاج؟ Bon, je crois qu'on a compris le message. Nordin, il est en forme اليوم. عندنا بن عبد الله بن عدودة qui est en train de nous regarder. Big up à toi mon gars. Bon bien ديروا لنا امل زان جسور كل يوم يقول لك ديروا لنا امل زان جسور. وعندنا اتصال. Si وديروا لنا امل زان جسور magnifique chanson du nouvel album de Amel Zan. Excellent. عندنا اتصال من نوردين. عندنا نوردين باجيكو نوردين لا وي سي لوي نوردين من العاصمه. الو صباح الخير. مرحبا بك نوردين. قبل ما تبدا تيري الرصاص تاعك بالعقل ابدا بالعقل. قلنا واش راكم لاباس ولا بدا تيري؟ الحمد لله. واش راك انت يا نوردين؟ لا الحمد لله. هذا ولقيتو لي ميساج تاعي في فيسبوك تاعي نوردين اللي درتي على كل حال. بيان سور. اخي بالنسبه للمواضيع تاع اليوم تاع الخرجات والدراهم الى غير ذلك. نعم. اخي حبيت نقول لك بالنسبه باش المواطن الجزائري باش يخرج يلزم انه يحس بالاطمئنان مع امن الصحي على اضعاف الايمان ان توفر له التمامه، وكذلك على السلطات ان تلتزم بالشفافيه والصدق والمهنيه لما تقوله من اخبار. اخي بالنسبه للكمامات وزير الصناعه الصيدلانيه قال لك مخزون صيدليه المركزيه للمستشفيات هو 20 مليون قناع و10 ملايين طلبيه جايه. ما فهمناش يا اخي. مروك راهي تنتج 5 ملايين يوميا من الكمامات، وقال لك هذا الوزير قال لك على كل مواطن انه يصنع 5 ملايين يوميا. انا لازم تفيريفي انفورماسيون يا اخي. نعم 5 ملايين يوميا المغرب ما اكسير من انفورماسيون عندها واحد ديجون لقيتها يوم يخدموا هما 5 ملايين. لا ما تقدرش تخدم 5 ملايين في النهار. واش بيك مالك انا ماش تخدم 5 ملايين كمامه في النهار؟ انا في الاسبوع المهم كذلك بالنسبه كذلك اخي بالنسبه على السلطات اليوم يا اخي واش قال وزير الصحه بن بوزيد قال لك هناك اناس هم امراض بالكورونا وما راهمش يروحوا للمستشفيات. هذه يا اخي المعلومه هذه ما صدقهاش، لان بزاف مواطنين كان فيديوهات راحوا للمستشفيات رجعوهم وراحوا كما تقول مرضى ديالهم بالكورونا. وكذلك قال لك كما قلت قبيله اخي هذاك القول تاع اللي قال فيه وزير الصحه ان القول تاعو قال لك ان التحكم في كورونا يقاس بتراجع عدد الوفيات وليس بزياده عدد الحالات المؤكده. هذا الوزير يا اخوانا ما فهمتوش، ما يفرقش بين المرض العادي والوباء. صح. نعطيك نزيد نسخن لك شويه الميش تاعك. البي دي جي تاع سوناتراك باردون توفيق حكار عنده واقيلا 2 3 جوغ راح البليده يسربي الماكله. شايف بي دي جي تاع سوناتراك يروح يسربي الماكله في بليده شعبويه ماشي خدمته كاع. اخي قلت العفه اللي مرض الكورونا يعدي 20 شخص، واذا عدت 20 شخص كما يزيدوا عدد الاصابات يزيدوا عدد الموتى. امريكان في نيويورك عباك في نيويورك عندهم بين 5 اشخاص
كان 4 مرات، وراهي تقريبا في امريكا 1000 شخص يموت يوميا. راك تشوف هذه الايام سيتو هذا رمضان زاد عليهم الاخر. كنت حابين نقول حاجه كذلك يا اخي، انا بالنسبه لي قال لك الاموال ما عنديش اموال. تبون قالنا قال لك انا اعلم واين هي الاموال وكيف استرجعها، لكن تبون ما حبش يجاوب رئيس الوزراء السويسري. قال لك لحد الان لم اتلقى اجابه من الحكومه الجزائريه حول الاموال المهربه الى سويسرا. عباك الحكومه السويسريه بعثت برقيه للجزائر قالت لهم اروحوا نهضروا على الاموال، ما حبوش. كذلك بالنسبه لهم قال لك لوكال، قال وزير الماليه اللي فات قال لك بان 10 ملايين تاجر ومؤسسات ما دفعوش ضرائب، روحوا حصلوا من عندهم، روحوا جيبوا عندهم ضرائب. كذلك يا اخي نرجعوا على الابسيو ديك حاله خاصه اخي، باش يكون في علمك ان ابسيو شنو اكسيو؟ افسيو منتدى التجار. نعم. نعطيك منتدى رؤساء القضيه الاعمال اللي مورطين فيها هذه الابسيو هذه يا اخي تخلع. هي قضيه تاع اللي فيها تركيب السيارات والتمويل الخفي لحمله انتخابيه. فيها وزراء شاركوا فيها، بيناتهم سلال وبيناتهم ويحيى بسرعه فائقه. نور الدين تعيش خو باش نحلوا نفتحوا المجال. على سبيل المثال في هذه قضيه تركيب السيارات تسبب سلال في خسائر الخزينه العموميه ببلغ 2400 مليار، ويحيى كذلك بدل 77 مليار، وكل ما هذا كاع يصرفوا في 3 سنوات. بايري بهذا التمويل اللي يمولوا فيه بايري انتج 430 سياره وايضا انتجت 90 شاحنه. شوف يا اخي هذا سوجي نور الدين، سوجي كبير وعريض تاع المونتاج والانتيغراسيون دي ماتيير بروميير في الجزائر، ويعني سوجي كبير بزاف. وانا كنت تحاكت مع سيدي سعيد شخصيا هكذا في واحد النهار منتدى صحفي على l'intégration des matières premières et tout ça. Donc c'est pas en plus ويحيى c'est pas le moment, c'est pas le sujet نور الدين اليوم. احكي لنا على خلاص فضى وقتك، لازم نكوبي ونور الدين لازم تعاود لنا غدوه ان شاء الله، باسكو لازم نفتحوا المجال للاخرين وعندنا يعني بزاف دوطخ روبريك. شكرا جزيلا على الاتصال نور الدين. والاتصال. الو مع السلامه نور الدين. على خير نور الدين. السلام عليكم. وعليكم السلام ورحمه الله. كمل كومونتين، نقرا من داك الكومونتير تاعك وغدوه عاود لنا هكذا سي بون. يبقى على خير. راح نور الدين، بقى على خير نور الدين. صبرا صح عليه تشوف فينا. سي ميرسي بوكو، سي جينيال. سو سون لا دي جيو دو كاليتي. صبرا صح عليه ما تعرفوهاش، ما تعرفيها انت. اوكي داكور. Elle a une chronique que j'adore sur Radio Corona International. عندنا اسماعيل l'affaire qui répond à Nordin. قالنا c'est 7 millions de masques par jour le Maroc, je sais pas, c'est à vérifier. Anaïs qui nous regarde, merci de nous regarder Anaïs, qui veut devenir journaliste, donc inchallah rabbi oufrak. Alors justement Anaïs, elle nous a écrit un message. Pour une fois qu'on est obligé de prendre soin de nous, c'est parfait. Renversement de priorité d'un coup, avec plaisir, c'est une aubaine. Je pense que le monde entier est en burn-out. Je pense que nous avons le devoir de revenir à l'essentiel de notre vie, face à nous-mêmes en période de confinement, face à face avec notre âme et le goût pour la vie, un défi pour certains, une frustration pour d'autres, et le plaisir de l'instant présent pour qui parvient à lâcher prise. C'est très beau tout ça, Anaïs, bravo pour ce texte. On a Loubna Bou qui nous dit Hamza, ça fait plaisir de t'entendre, bravo à la fille aussi. Merci beaucoup Loubna pour les encouragements. On a Bilo Danmoun, les commentaires, franchement c'est génial. Ce qui reste inquiétant, c'est le risque d'une nouvelle vague du Covid-19, le début d'automne, car on est archi sûr que la maladie n'est pas immunisante. Le virus reste en latence dans l'organisme malheureusement, sinon ben كليت زلابيه بزاف. شكون انا كنت كاع زلابيه ما ناكلش لي سكروري بزاف فرانشمون. نحب تشارك العريان ولي سيجار معسلين. او ماي جاد دوكا سيجار معسل بقهوه سي مانيفيك. En parlant de trucs de doigts, comment on dit doigts en français, عندنا ابل واحد اخر نقدر نقول عفسه قبل كاين بزاف لي صابع لي فاكسان واش راك تقصد. فوالا ان تروك فاكسان ان انتيدوت ولا ان فاكسان. Il y a une Algérienne qui est, je vais juste retrouver
C'est le docteur Nassera Leshlaq, une Algérienne spécialiste en bactériologie résidente en France, qui a réussi à développer un traitement contre le coronavirus. Qui a réussi à trouver un traitement parce que voilà, avant de dire ça, il faut vérifier. التجارب سريرية Donc la chercheuse algérienne basée à Toulouse a affirmé au quotidien français La Dépêche avoir guéri des patients du coronavirus grâce à l'administration d'un colostrum de vaches immunisées contre le virus. Donc Dr Leshlaq a expliqué que l'administration de ce premier lait a été faite en Algérie sur des malades pour lesquels la maladie était peu grave, ne nécessitant pas d'hospitalisation et ne prenant aucun traitement. Selon la même source, les vaches utilisées sont de race française et suisse et proviennent de l'exploitation familiale du docteur Ishaq Ben Septi, vétérinaire diplômé de l'université de Constantine. Donc voilà, petite information qui fait plaisir. Petite information que je disais qui fait plaisir, qu'il faudra suivre. Et on a Alhassen de France avec nous. Allô. الو السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. الحسن كمان رمضان صافا. كريم ان شاء الله صحة ان شاء الله. رمضان كريم ورمضان مبارك للجميع. كيف الحال الحسن؟ والله الحمد لله يحفظك على كل حال الله يبارك فيك وانتم بخير ان شاء الله. والله الحمد لله في نعمة لا بأس. انا عندي لك انت سؤال شخصي. نعم تفضل أستاذ. قبل رمضان انا عيطت لكم كما نقولوا قلت لك ما لازمش الاخر. يا دابا كليت الشربة تاع الفريك تاع بسكرة ولا ما كليتش؟ والله غير كليت في الديبي ما كليتش، يعني ضربت واقيلا 3 ايام ولا 4 ايام الاولين ما كليتش، ومن بعد ما كليت ماشي ما كليتش بصح ما كليتش الشربه تاع يما، هي الشربه تاع يما اللي ديرها بالفريك تاع بسكره باسكو بسكريه مي ما قدرتش عاود وليت الرجوع هي اصلي فضيل عاود وليت ليما. خير ان شاء الله يخليك. بون انا تبعت ليميسيون تاعكم تاع البارح تاع اليوم كما نقولوا. بارك الله فيك انت مشكور على ذلك. اللي اثار الانتباه نتاعي سيرتو في الايامات هذه كما نقولوا. نعم. هي لانه كاين واحد الناس يحوسوا يرجعوا باللي الشعب ماهوش واعي والشعب ماهوش مربي وهذه وكلمه نعم. عيب يعني كما نقولوا هذا التصرف هذا. صحيح. انا لحد الان اللي اثار الانتباه نتاعي وقيلا في الدول العربيه كل الوزير اللي هدر الحقيقه كما نقولوا هو الوزير السوداني تاع الصحه، قال لهم 3 كلمات، قال لهم المرض هذا يقبضك نعطيو لك كما نقولوا مسكن للالام. نعم. ومن بعد كي تضيق فيك الروح نعطيك الاكسجين، ومن بعد يا تعيش يا تموت. في بعض الاحيان كما يقول الرسول صلى الله عليه وسلم خاطبوا الناس على قدر عقولهم، لازم الانسان الناس تفهمهم قد عقلهم. صح. وكان حتى الان ما شفتش درك الفيديوهات هاي تخرج للطب مساكن الفرام يسوفريو في السبيطارات وذاك الشيء. نعم. وفي نفس الوقت من جهه واحده اخرى الاعلام يقول رانا لاباس رانا بخير رانا مسيطرين، وكانه المرض هذا استغفر الله يا ربي شغل ربي خص به الجزائر ولا الحكومه الجزائريه، هذا هو عالم يعني الناس الكل ما فيها. صح. تضحك عليا انا نضحك عليك. اخرج الربي عريان يكسيك. خوتنا وبني عمنا كما نقولوا فهمت. هذه الله نعاودها، اخرج الربي عريان يكسيك. ايه ما عيب هذه الهضره هذه شغل كيما نقولوا حنا انه نشوف راني نتبع بزاف كما بحكم انه الواحد قاعد في الدار، وكانوا الوسائل الاعلام هذه تاع النظام دروكا ولا ديفوندي فيه، وكانوا هذا الوباء هذا جابوا المربي ليهم هما راح يقيس الشعب راح يقيس الناس الكل ماهيش بهذه الطريقه هذه فهمت كيفاش. صحيح يعني امر غريب. صح. ورحت هنا كاين واحد السوبر مارشي عيطوا له اوشون معروف في فرنسا يقولوا في نوطه كاين نوايا الهدو هذه قريبه الليل هذه هنايا. نعم. درت لاشين ساعتين وانا داير لاشين باش ندخل سيتي وبيجي باش ندخل نجيب واحد الحوايج ساعتين ونستنى. كان قدامي على الاقل خلاص واحد 200 شخص. علاش كاين هي اللي تجي عاقبات تهضر معاهم بالتي هي احسن خلي متر بينكم وبين خوك وكذا وكذا، والداخل السيرفيس سيكوريتي تاع المغازا هذاك هو يوسي وعادي وفات. انا تذكر المحلات هذه كيما نقولوا كي فتحوا ضربه واحده. الجزائريين معروفين لبسه يشريوها كيما نقولوا كانوا موظفين يشريوها في الليل ولا يشريوها في 15 يوم الاخرين. صحيح. بينما الزبيه وقلب الوجه هذه الناس على بالها بلي كيما نقولوا شغل كاين ناس يخدموا موسمين يخدموا على سيزون كيما نقولوا. نعم. وتكون فيها اجراءات تاع توعيه يوعوا الناس وكذا. نعم. هي اللي اثرت الانتباه كما نقولوا. ما كانش اللاوعي ما كانش فهمت. صحيح. نشوف هنا في التلفزيونات تاع فرنسا كل يهضروا يفهموا الناس يروحوا يصوروا في السبيطارات ما كانش الدواء ما لقيناش الدواء. دروكا المانيا حلت ولات العدوى تنتشر ما عندها حتى
ما عندها حتى تفسير نسبة الوفاة مع نسبة العدوى، ما عندهاش هذو قاززين ومارقين وهذو زعما يقراو وهذو ما عندها حتى اسمه. اللي لقاوها لحد الآن يعطوا لهم الكلوروكين في الأيام الأولين، ومن بعد يجيب ربي الخير كما يقول، يجرب يشفى كما نقولوا مع راؤول مع السود تاع فرنسا كما نقولوا اثبتت النجاح نتاعها. نعم. بينما العدوى تبقى تنشغل. والحاجه اللي ولات راهي مشكله كما نقولوا حنا دروك مثلا سمعنا الجايه راح يفتحوا لي زيكول، بداو يعيطوا للناس اسكو تقروا ولادكم ولا ما نقروش، لانه الناس خايفه تاخذ المسؤوليه. نعم. دونك ينشروا في الوعي. يعني معادله سهله، ماشي ما فيهاش بروباغندا وما فيهاش يعني ما نخافوش من الحقيقه شغل. يعطيك الصحه بارك الله فيك. الاعتراف يعني بالنقص هو اول خطوه نحو الكمال. ماهيش ما نقدرش نقول انا النقص، قضيه اننا نتناقشوا، انت تقول رايك وانا نقول رايي. اذا كان مثلا تقول انا رايي ضد رايك فبدير بابلي انت ما تفهمش ولا ما نفهمش ولا انا غالطين. نعم. رايي يجي من هذا الاخر. والحاجه المليحه هنا في اوروبا ولا قلتها لكم انا قبل رمضان ونزيد نعاودها لكم، راني شفت الفيديوهات تاع الطب نتاع زيد ممنوع يقبون في النشره في 8 في 6 في 7 في الصباح العشيه. نعم. الناس خايفين لهذا الكادر الطبي هذا، يعني الطاقم الطبي من رئيس المستشفى حتى اخر عامل كما نقولوا المنظفه هذيك كما نقولوا لا ينهاروا، لكن كما نقولوا احنا ما يقدروش يجيها سكتة ما يقدروا يديروا والو ديباسيهم. كما نهضروا بدات في الروس كما نقولوا البارح وقال 10,000 عدو سكتة ما يقدروا يديروا والو، ما يقدروش يداووا الناس. صحيح. شكرا جزيلا لحسن، بارك الله فيك. شكرا على المعلومات كامله. بارك الله فيكم. ان شاء الله الناس تتوعى ان شاء الله وربي يجيب خير للبلاد ان شاء الله والعباد ان شاء الله. ان شاء الله. نشكرك على المكالمه وعلى المتابعه دائما. الله يبارك فيك اختي وربي يلقينا ساعه خير. السلام عليكم. السلام ورحمه الله. ربي يحفظك الحسن ويحفظ كل الجزائريين في جميع انحاء العالم لانهم متواجدون في جميع انحاء العالم. نحن نجوزوا غنيه تاع نعم. علاش درنا في لي سيجار يا امين؟ علاش الله حرام عليك. ايماجيني هاد السيجار بقهوه ما ديرلهاش. شوف كي تاكل سيجار بقهوه ما تكثرش السكر. استنى خليني ترونكيل، خليني نهضر مع امين، خليني نعبر. اسمع ما تكثرش السكر، دير نص وحده نص وما تحركوش. يا الله يا كريم. بون انا نروح. هذا جوز به السهره تاع العشيه ماكش خارج وين ما كاش بارح بقداتو يما خلاص طار يا ودي ما كاش اليوم ما كاش كاع. نروح نشوف في دوزيام بارتي. اوكي ليتس جو. كم هكذا نكون قد اتممنا عليكم الشوط الاول من مرانا الساكتين ورضينا لكم الاسلام دينا. هذه حجه الوداع تاع الرسول صلى الله عليه وسلم. عندك حاجه تقوليها قبل ما نلتقوا في الدوزيام بارتي؟ Voilà. نسترجع الأنفاس. Voilà, نسترجع الأنفاس. On se retrouve dans quelques secondes. N'allez pas loin. نعود بكم من جديد في استوديو مرانا الساكتين استوديو راديو ام et on laisse place au Corona Trend de شهرزاد عمروش. وقبل ما نبدا كورونا ترند اتصلوا بنا على الرقم 021 78 24 45. نقدم لكم فقرة كورونا ترند والمواضيع الأكثر تداولا على مواقع التواصل الاجتماعي.
شرعت السلطات التونسية في تطبيق سياسة الحجر الصحي الموجه انطلاقا من أمس وإلى حدود 24 من الشهر الحالي في مرحلة أولى بعد تحسن الوضع الوبائي في البلاد. الإجراءات استثنيت منها الفئات الهشة ككبار السن والمرضى والأطفال على أن تظل تحت المراقبة. تتواصل المظاهرات بأمريكا وهذه المرة في مدينة بوسطن، أين شارك أكثر من 1000 شخص في احتجاج ضد نظام الحجر المنزلي المفروض بسبب كورونا. نشاهد. You are not our dictator. And we are not your servants. USA! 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 We're awful people! No, sidewalk. وفي نفس الموضوع قال الرئيس الأمريكي أن إدارته ستحدد قريبا أصل فيروس كورونا، مؤكدا على اتهام الصين بإخفاء المعلومات حول انتشار فيروس كورونا، الأمر الذي أدى لانتشار الوباء عالميا، ومشيرا إلى أنه سيشكل مجموعة متخصصة لإعادة فتح الاقتصاد. نشرت أوراسيا دايلي الروسية مقالا تحت عنوان كوفيد-19 نشط التجسس في المجال الطبي، وجاء في المقال أن هناك نشاط تجسسي غير مسبوق على عمل المخابر لسرقة المعلومات عن اللقاحات التي يجري تطويرها ضد فيروس كورونا. وحسب المقال فإن وكالات الاستخبارات في البلدان الرائدة في العالم تتنافس في الحصول على أسرار اللقاحات ضد فيروس كوفيد-19، ومن جهتها تحاول منظمات مكافحة التجسس في هذه البلدان حماية أسرارها الطبية الحيوية. لا شك أن الكثير منا يتساءل ما الذي يحصل لو شربنا ماء ملوثا بفيروس كورونا. أجاب على هذا السؤال أخصائي علم الفيروسات أناتولي ألشتاين في مقابلة مع قناة روسية، قال أنه في حالة الإصابة بفيروس كورونا جراء تناول طعام أو ماء ملوث فإن المرض سوف يكون كعدوى معوية، لهذا يجب التأكد من نظافة الماء، وفي حال وجود شكوك من شرب مياه صنبور الماء المنزلي فيجب غليه وتبريده ثم شربه. واش تكون معليش نبوزي لك اون كيستيون. واش قلتي معويه؟ معويه ما كونتاميناسيون جور دو ليستوما. بصح في ليستوما فيه لاسيد ما يقتلش كون. انا سمعت بزاف بلي قال لك الوقايه هي غلي الماء، تخليه يبرد وتشرب اذا شكيت فيه، سورتو ماء الحنفيات. نختم فقرتنا بمشاهد من دول العالم في ظل أزمة كورونا. نشاهد صور. بهذا ننهي معكم فقرة كورونا ترند لنهار اليوم. ماني خاني حمر عباك سخانه، ما لقيناش ليه بيل باش نشعلوا، بصح مليحه ما شعلناش باسكو قال لك فيه كورونا معاوي ثاني. هذا اسمه دير في الهواء ماشي معاوي، كورونا في الهواء. سيتي اون بلاك. درنا اسمه جينجلنا رواق الابيض. مرحبا بكم في الرواق الابيض المخصص للجمعيات الخيريه اسيدي،
ولهذا الغرض نستقبل يعني مكالمة من تلمسان. سي بون هي از ريدي. اوكي معنا مصطفى كمال من دو لونيفرسيتي دو تلمسان. فوالا مرحبا بك خويا، واش راك؟ السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. الله يعطيكم الصحة. Merci pour l'invitation. Merci de donner la chance pour un peu expliquer ce qu'on fait. Qui fait on essaye de participer à la كيش نحاربوا هذا الوباء اللي سلط على بلادنا وعلى العالم كاع. هذا شرف لينا يعني نستقبلوكم ونعطوكم الفرصة. يحفظك. ميرسي. الله يسلمك تعيش. الوغ مصطفى اكو ديروا حملة تحسيسية يعني في l'université. Hors de l'université, bon, il a certaines lois, je vais expliquer ça en تفضل. C'est lors d'une réunion de travail avec l'exécutif à l'Wilaya, M. Louali, chef cabinet et tout. Oui. قال لك tiens, c'est ce que disent tous les Algériens. شكينا قال لك الناس ما respecté. Il y a aucune mesure de sécurité باش نكملوا مع la pandémie, surtout que le confinement donc c'est le seul moyen. ما كانش faut pas se leurrer. C'est vrai. Faut donc voilà قال لك mais si vous êtes disponible vous pouvez réunir une équipe maintenant هذه. قلت لهم انا j'ai envie d'impliquer bon عندي des cadres, عندي les médecins de CMS, t'as le centre de santé universitaire. Oui. Il y a une vingtaine ou là que je remercie infiniment. Plus je voulais impliquer des associations civiles. كاينه هذه واسمها زيانين l'association البدر. نعم. C'est جمعيات خيرية qui فيهم beaucoup de jeunes, parce qu'il fallait ça pour que le message passe, parce qu'apparemment c'est les jeunes اللي ما راهمش يحترموا بزاف هذا الحجر الصحي وما. C'est vrai. Après c'est un peu logique. Donc on était une dizaine de personnes. On a fait plusieurs quartiers, on va dire populaires, où il la densité تاع الشعب, وين هكذا il y avait des commerces qui اللي فيهم الغش بزاف والناس تمشي تقضي صوالحها بزاف. Oui. Mais entre temps درنا ثاني هكذا quelques institutions, les postes, les grands opérateurs téléphoniques. مصطفى قبل ما تجوز les plus grosses entreprises, حبيت نسقسيك على الأحياء. Comment ça s'est passé في الأحياء؟ الأحياء والله sincèrement à Tlemcen, في ولاية تلمسان, je dirais que les gens sont on va dire réceptifs. الحق زعما الناس تسمع. Ils nous permettaient facilement d'accrocher, parce qu'on a fait des affiches en couleur attractifs, juste pour rappeler qu'il faut absolument porter la bavette hadi, qu'il faut mettre des gants quand on touche des trucs sensibles, et surtout respecter les distances, à de la distance sociale, ça 1 mètre ou 1 mètre 50. Comme ça, le client, ils se sont protégés, ou le commerçant de son côté, il protège sa famille, il protège son environnement. Très bien. Mais sur l'ensemble, ce n'est pas parfait, parce que voilà, c'est vrai qu'il y a beaucoup d'incompréhension, parce que gentiment, on a utilisé beaucoup de sentiments le discours, beaucoup de psychologie, et essayer de faire attention maintenant. Donc il passe à autre chose. J'ai pas le choix, je dois travailler. Voilà. C'est vrai. Quand les réponses à des gens, déjà خرجناهم le confinement, c'est-à-dire qui prennent un risque pour aller porter un message. Des fois ça. Mais on a résisté, on a essayé de rester positif, de garder le moral des troupes, de rester positif ou ça là, voilà. En tout cas, مشكورين على ذلك. Franchement, c'est tout à votre honneur. J'espère qu'il y aura des campagnes de sensibilisation هكا في Alger, parce que في Alger في الحومات يعني مصغرة ما يخرجوا. أنا je le vois tous les jours. Et après الفطور كي نعاودوا للدار نلقاهم كاع يعني يعني دايرين لمات ويلعبوا الدومين في لي كاج ديسكاليي. كل ايطاج تلقى جماعه تلعب دومين. Voilà, que ce soit في القبه ولا هنا في Alger. Donc je fais l'aller retour entre les deux. دومين كاين
كاين جوستومون كلامك هو كبير والله سانسيرمون انا جو سي با علاش بوركوا ما باسكو هذه ماشي دينونسياسيون ولا مش عارف انا ولا de la trahison ولا انا quand je dis dans des réunions on va dire avec des responsables de sécurité ولا c'est vrai نقولوا هاد العناصر تاع الامن وهذاك الخدمه عندهم مزيره ويترافاي بوكو سون زاري ومنا pour faire respecter le confinement. Faut les comprendre aussi, oui. Mais sincèrement, avec des gens responsables de sécurité, نقول لهم تانا نبوجي في الليل كيما قلت دومين الشيشه الرامي on dirait que ما كان والو. Tout va bien, oui. Alors c'est pour ça حنا الله غالب on n'avait pas trouvé à part le fait de rappeler aux gens بلي le corona ça existe. Parce que سامحني si je peux ajouter ça. Bien sûr, Mustafa. برا نتلاقاو ناس يقولوا لنا ما نامنوش بها. بلي un truc qui a été fait par بلي c'est une conspiration بلي لازمنا غير نفيقوا بعضنا بعض وخلاص. Même si c'est une conspiration, اسمح لي قطعت كلامك هو كبير مصطفى. Même si c'est une conspiration, le fait est là en fait, le virus est là. Après منين جا الفيروس ما على بالك كاين il y a eu possibilité تكون une conspiracy يعني. Mais même si les biologistes قال لك بون ماش نتعمق فيها مي لو ريسبتور اس هذاك اللي كاين في البنيه الفراغيه تاع الفيروس ما يقدروش يخدموه باسكو لو كان نورمالمون لو كان مخلوق يعني يسانسبير دو سارس 1 en fait ce qui n'est pas le cas. وهذاك على حسب اللي سمعت انا يصادب ماشي يصادب il mute. يقد يحبس à cause des conditions météorologiques. Maintenant que شغل فات الربيع ودخلنا في الصيف ومازال سي truc qui avance. Exactement, oui. Donc الناس انا زعما صراحه si je peux lancer un dernier message. نعم. C'est que je connais des gens اللي يخدموا في les soins intensifs تاع تلمسان هنا والرمشي وين راه on va dire les cas les plus sensibles. Mais c'est juste donc il a ما خصناش نرهبوا الناس ونقولوا لهم بلي vraiment il y a des gens qui meurent. Mais je ne souhaite à personne à mon pire ennemi d'avoir les difficultés respiratoires qui c'est un truc زعما c'est un supplice, ouais, c'est un supplice. On peut même pas ما تنجمش توصف la douleur ou la souffrance. C'est vrai. Mais les gens meurent. Il y a le nombre de contamination. Il est en nette augmentation par de Tlemcen. Oui. C'est vrai que faut pas. Ça donc on ne cède pas à la panique. Donc دخلنا في كيش يقولوا بالعربي اللاوعي. لا مبالاة. هكذا ما كشو ما كان والو. نعم. Mais il faut prendre ça au sérieux. Ou merci infiniment d'ouvrir des canaux aux gens pour s'exprimer pour qui m'a pour rappeler les uns les autres على الدونجي تاع هذا الكوفيد 19. يعطيك الصحة انت يا مصطفى والناس اللي كيما انت لما يديروا يعني خدمة incroyable sur le terrain. حنا franchement on fait rien, on vous donne juste la parole donc on peut pas nous comparer à vous qui êtes sur le terrain ou تأدوا يعني عمل جبار. يعطيك الصحة مصطفى على لابيل. un plaisir partagé خويا. يعطيك الصحة وصحة فطورك. مع السلامة أخي الكريم. شكرا. Et bon courage, que Dieu vous bénisse, que Dieu bénisse l'Algérie et tous les Algériens qui font en sorte que ça aille bien, même si la situation est difficile. تفضلي شهرزاد. نديروا جينجل نهاية الفقرة تاع. جينجل نهاية الفقرة كما قالت شهرزاد عمروش. عندك حاجه تقوليها شهرزاد؟ نعم. تفضلي. في بريطانيا وضعت كذا نحكيو على الموضوع تاعنا باش ما نخرجوش منه نعاودوا نقولوا ليه والمتصلين ولا اللي راهم يشوفوا فينا يعاودوا يحكيوا لنا كيفاش راهم رايحين يكملوا رمضان. في بريطانيا وضعت خطه 3 مراحل لتخفيف الاغلاق الكامل. اسمحي لي بريطانيا العظمى بارك الله فيك. عاودي سكميها. بريطانيا العظمى. عندي واحد صاحبي كي تقول له بريطانيا يقول لك اسمح لي بريطانيا العظمى. وضعت 3 مراحل. المرحلة الأولى تبدأ بإعادة فتح المتاجر الصغيرة إلى جانب أماكن العمل في الهواء الطلق. المرحلة الثانية راح يكون فتح مراكز التسوق الكبرى مع تشجيع الأشخاص على العمل. أما المرحلة الثالثة فتبدأ تحل المطاعم والفنادق ومراكز الترفيه وراح يبدأ تطبيق هذه المراحل ابتداء من 7 ماي. كما فرنسا يديروا ديكونفينمون بارسيال selon les zones
zones géographiques, selon la gravité justement de la situation dans ces dites zones. Adna Rachid Dichar qui nous dit Sahitou, je vous salue de Montréal. N'habkoum bzaf, bon courage pour le reste de Ramadan. Merci pour votre travail, un plaisir de vous écouter. Excellent travail, merci Radio 1, merci aux animateurs. Ici on commence à déconfiner graduellement, mais ça va bien. Sahaftorkom. Merci beaucoup Rachid Dichar, c'est le message qui fait plaisir et qui nous encourage à continuer. Nous avons Asma Larbi qui nous regarde, avec Saha, Sandra Zakaria qui nous regarde aussi, Wazin Amazir qui est toujours là. Nordin Liberté, الرجل الحر يعني ما زال يحارب في الدولة كما أننا نحارب فيروس كورونا. عندنا منار ميرا يشوفينا يعطيك الصحة منار notre vieil ami. وعندنا جاك آتا qui nous dit والله صح بريطانيا العظمى. Voilà mon ami, بريطانيا العظمى il faut pas ما تحرفوناش التاريخ. بريطانيا العظمى من بريطانيا المستعمرة ثاني أكبر مستعمر في تاريخ البشرية هما ولا بلجيك وبيان سور فرنسا داروا شر كبير مي دوكا يديروا خير كبير في ولاد القبة. Je parle de ولاد القبة parce qu'ils يموتوا على بريطانيا. Et je vais m'arrêter ici. Je vais parler, j'avais un message à passer. Avant ça, on va écouter l'orchestre avec turc qui a joué The Wall de Pink Floyd et c'était magnifique. C'est un rappel c'est Zohra Berka qui nous a rappelé, qui m'a rappelé cette chanson. Donc on la passe pour la partager avec vous.
واش عم تسمعوا كاع سمعت كاع لاجيري واش خو انا في قهوة شرقي خو. Bon, c'était avec nous, c'était Oriental version of Pink Floyd, The Wall, bien sûr, performed by Busy Killer. Bon, je peux pas. Allah ghalib, Gurum. Performed by Gurum, vu que c'est des Turcs. Gurum, c'est tous les Turcs. En tout cas, c'était magnifique. La version, la version algérienne, خالتي حليمة طلعت السطح تنشرت بم بم لو كان يجي الريح يطيح سلوم تنكسر. ما شفيتولاش؟ شفالها غاقناق على بالي بلي شفالها. عندنا مكالمة هاتفية أخرى. أوكي. شكون خالتي حليمة؟ الو السلام عليكم. سمحوا لي ندير بزاف طوايش اليوم. وعليكم السلام. واش راكم؟ والله غير صباح الحمد لله. صباح. والله غير لاباس الحمد لله. معنا نصيرة سي صا؟ وين انا نصيرة من باريس. من باغي. سالي نصيرة من باغي. انا نهضر بالعربية انايا، نهضر مع خاوتي ولا نهضر بالقاورية. بيان سور نهضروا ماما فرونسي كي نهضر مع قاوري، مع خاوتي نهضر بالعربية. بيان سور يعطيك الصحة مدام. واش راكي مدام؟ كومون سافا؟ الحمد لله. سؤال عليكم، ليميسيون تاعكم هايلة. يعطيك الصحة مدام. الله سانو في بليزير تدخلوا لنا هكذا. يعني راديو ام فريمون هايلة. يعطيك الصحة مدام تعيشي. فوالا كي فخا بليزير احسان القاضي. والله غير ان توكا اون اساي. ما كاش دي شان لي c'est-à-dire une chaîne de radio اللي يقنعونا بار نتوما بور لو مومون. يعطيك الصحة بارك شكراً الله على فيك. ربي المتابعة. يحفظك. شكرا جزيلا. احكي لنا كيفاش راكي عايشة؟ يعطيكم الصحة. تعيشي مدام. كيفاش راكي عايشة الكونفينمون؟ كومون سا سباس؟ سافا نقولوا الحمد لله سافا. سي ان بو ديفيسيل مي بون سافا. راكم في لا جورني شحال؟ مانيش نسمعكم مليح. انا ثاني مانيش نسمع مليح. انا نسمع تري بيان. انت نزيد لك، لازم نزيد لك في داكور تري بيان سي بون. راكي تسمعي مدام؟ نعم وي فوالا. هكذا سي بيان. انا نسمع فيكم. يا تري بيان. راكو في اي يوم من الحجر الصحي؟ انا سي با تالمون نهار تتشابهوا. 47 شحال 47 جور. على بالي بلي ابارتيغ دو 11 يبداو شويه مي دوبوي واقيلا لو 17 مارس وحنايا كونفيني. Et ça va, vous tenez le coup? Ça va, alhamdoulilah. Bon, un petit peu, شوية ما كاش لا موسكي في رمضان وشوية ça. C'est vrai que Tarawih في رمضان هما c'est ce qui fait la différence. C'est un peu ça qui un petit peu, mais sinon نقولوا الحمد لله. الحمد لله. Avec tout ce qui se passe نقولوا الحمد لله. والدراري comment est-ce que في البلاد؟ حنايا ولا غير شويه الحاله يوريو لي دي تروك شويه وما دوكا عاودوا غلقوا كلش سافا كومبليكي شويه سي كومبليكي. غلقوا المحلات التجاريه نعم. سيتي ان بو كوميم سيتي الحاله كانت تخوف شويه. والمساجد ثاني مغلوقه. وي مي بون نقولوا الحمد لله. الحمد لله يا ربي. هما حلوا المحلات حلوهم بور 4 جور وما عاودوا غلقوهم دونك سا بوزي بروبليم. راني نتبعها. كاين مساكن اللي يعني خسروا سلعه وخسروا. وي مي بون سي با فاسيل ثاني اللي ما يخدمش ثاني سي با فاسيل بور لوي. بيان سور سي با فاسيل. هي معليش يعاودوا يغلقوا. بس ميتر على لور بلاس مساكن. بيان سور. مي ابخي الدوله عاود تغلقت اوكي سي سون دروا. Ben oui, des pères de famille وكامل c'est vraiment pas facile. Moi j'ai dans ma famille des taxieurs وكامل مقاعدين ما مشي يخدموا. Ouais, c'est compliqué franchement. Mais bon inchallah ça va passer inchallah. Oui, inchallah, ça va pas durer plus que ça inchallah. Inchallah. Ou le déconfinement. Je voulais surtout pour vous féliciter pour la radio. Merci madame. Vraiment هايلة. يعطيك الصحة مدام. Les émissions كامل vraiment يعجبوني. Merci madame. الله يسترك. ما نسمع انايا باسكو دوك جي اوكين راديو اللي تقنع الو. كاين راديو كورونا انترناسيونال تاع نتبعها تبعيها هاي فوالا. وي هايله هذيك ثاني مليحه فيها طوايش بزاف. سا مي رابلي ان بو لا شين 3 تاع زمان تاع اللالو تاع اكزاكتومون وي لو بون فيو تاع رابلي ان بو شغل تاع كونتاكت بون بدات كنتو مازال ما ستوش مي سمعنا بهم يعني سمعتوا بهم بيان سور لونسيان جينيراسيون تاع اللالو. وي نصيرة غدوة عاودي عيطي لنا ممكن نديروا موضوع على البرامج اللي تتابعوها في رمضان. لا نصيرة ماشي تروحي قلت لك غدوة بالك غدوة حنديروا ان شاء الله حنديروا ان سوجي سور لي بروغرام اي تو ولا كنا ملحيين ان شاء الله. يعطيك الصحة نصيرة. ميرسي بوكو. بون كوراج. صحة فطوركم مدام. يعطيك الصحة سلامة. Voilà, c'était Nassera avec nous, très sympa, pour les encouragements et tout. Je voulais parler d'une personne qui m'a contacté, qui m'a prié de passer un message
ce que bien sûr je vais faire, il faut juste que je retrouve ce message. En fait, هو إنسان من ولاية باتنا على ما أظن qui m'a demandé de passer un message. قال لي يا أخي أنا نسكن كتب لي هكايا وقال لي أنا حكيم من باتنا عمري 27 سنة. هو اسمه حكيم في سديس. هي قال لي قلت له شكون نقدر نهضر يعني نهضر كلش. قال لي اهضر كلش. قال لي سي سا البوت. حاكم في سديس عمره 27 سنه يخدم عامل نظافه. دونك وحنا نحيوه يعني نحيو كاع عمال النظافه اللي يفو ان ترافاي اكسبسيونيل كو سو سوا قبل الكوفيد ولا يعني سورتو في ظل الكوفيد. قال لي انا حبيتك تعاوني توجه نداء لوالي ولايه باتنا. قلت له يا با سوسي. قال لي انا نسكن في براكه قريب تريب علينا والبراكه ماشي تاعي هو يسكن مع العائله تاعو. دونك بعث لي التصويره جو سي با سي اون بو فوالا هذه التصويره. قال لك براكه هذه تريب علينا هو العائله تاعو. قال لي نقسم لك بالله لا غاز لا ما لا شرب لا نشربوا من البير. الوغ كنت تشرب من البير في وقت في ظل كورونا سي تري كومبليكي. فوالا قال لي قال لي عفايس واحد اخرين ما نقدرش نقولهم باسكو فوالا صافي مال او كور مي فوالا. قال لي تنظير قال لي انا شاهدين نسيو نشدو ما لقيتش حل. قال لي نهضر مع كاع الناس واحد ما حب يريبوندي لي. دونك قال لي شفت ليميسيون تاعكم جو مي سوي دي سي فو بوفي فير باسي سو ميساج. فوالا سكو نو فوزون حاكم في سديس. فوالا ان شاء الله ربي يفتح عليك يفتح على كاع لي زالجيريان وان شاء الله يسمع لك هذا والي ولايه باتنا ويتقرب ليك والله المستعان. هو ربي هو الرزاق ماشي والي ولايه باتنا. الرجال تمر وسلطة الله تبقى. سلطة الله تبقى. علاش قلت هذا الميساج ان شاء الله واضح. اقترحت في خبر اخر نهار اليوم اقترحت لجنة التربية والتكوين والتعليم العالي بمجلس الأمة جملة من الاقتراحات على وزير التربية الوطنية. تمثلت أهم الاقتراحات في إلغاء المواد الغير أساسية في امتحان البكالوريا في كل الشعب على أن يكون الامتحان شهر سبتمبر في انتظار رد الوزارة. ربما راح يكون الأسبوع القادم يوم الأحد ربما باش تفصل في السنة الدراسية لهذا الموسم. نعرفوا إذا راح تكون هناك امتحانات نهائية ولا راح يواصل التلاميذ الدراسة. ناخذ اتصال. الو انتصال كما يقول واحد صاحبي. الو صباح الخير مساء الخير. شكون معنا؟ أميرة. معك أميرة من العاصمة. تمسخاش أميرة المنشطة. مرحبا بك أميرة. وش راكي؟ توحشناك. خليتينا هكاك أميرة ورحتين تحشميش. خليتينا قفة بلا يدين. ماشي بيدي وماشي بقلبي ولا غير برجلك. Ça me fait plaisir de vous avoir اليوم كاين نهضر معاكم في التليفون مي ça fait quand même bizarre ثاني d'être هكا au téléphone وماشي معاكم في الاستوديو. والله غير توحشوك الناس. عباك عندك لي فان تاعك توحشوك. كل يوم يقولون والراي وكل يوم زويرة بركان يقول لهم أميرة اون كونجي أميرة اون كونجي أميرة اون كونجي. راح تولي ماشي أميرة بوجمع أميرة اون كونجي. صح أميرة حكي لنا واش راكي دايرة في الكونجي. راكي تريحي ولا؟ اي با ايكوتي فرانشمون ولا غير rien absolument rien de spécial. ما نخرجش غير pour faire les courses. Je passe mes journées في الدار. Et ben je cuisine. Je passe mon temps à cuisiner. مليح. تعلمت ندير القلب اللوز. جو بونسي جامي درت في بالي بلي يجي نهار وين نجي ريوسي القلب اللوز. اي با جو لي ريوسي دو بروميير كو. انا جي غوتي طاجين زيتون تاعك اللي تي اكسيلون خطره. شنو جي غوتي خطر طاجين زيتون تاعك اللي تي تري تري بون. وكان تشوف القلب اللوز. دايوغ درت في فيديو خرج لي بالطبع هكا بور سي ان بو تاني بور كومونتي لا تيماتيك تاع اليوم. هذا كنت تقولوا لا قلب اللوز لا زابيه. يبقى سي لوكازيون دو كوزيني شي سوا. سي فري وي سي فري كما قالنا صديق وزعما يخرج كيما تاع برا ما تبلعطيناش عميره. غير القلب اللوز تاعي خرج ماشي غير كيما تاع برا. كل شويه سكر باش ما يجيش ترو سكري كيما تاع برا. باش جو اسور كي خرج كيما تاع برا يشوف ان كوردون بلو. مانيش قديمه في لا كوزين مي جو لي ريوسي كمان. با سي بيان. Ça fait plaisir de t'avoir en tout cas. زيد احكي لنا أميرة في السهرة كيفاش دايرة كيفاش كتجوز السهرات تاعك رمضانية؟ اي با في السهرة عندي بون قبل مور ما ناكلو نروح نشوف لو بروميير بروغرام اللي نلحق بها 20h. اللي تلعبي فيه لو بروغرام اللي تلعبي فيه. اكزاكتلي. قبضت عليك العصابة.
نتمناو لك التوفيق. ماشي باسكو لعبت فيه مي البروغرام شباب يعني ليدي شابه و جو بونس كو سي لو ميور سيت كوم تاع هذا العام. انا شفت الباساج تاعك سينا ما قدرتش نشوف لو غاست. اميره نسقسيك مازالكم مع التورناج تاع لو سيت كوم؟ موشا لا انا لا شوفي التورناج نورمال مازال قاعد له واقيلا 3 ولا 4 جور مي انا ياك لعبت غير هذاك الدور وخلاص باسكو كوم مع الكونفينمون اي تو سا حبس لو تورناج حبس لمده يعني معتبره حبس واقيلا بوندون 30 جور دونك كاين بزاف دي رول اللي تبدلوا كاين دي سيكونس كي اون ايتي سوبريمي دونك سي بور سا اللي لعبت غير هذيك لا سيكونس مي لو تورناج قعد له واقيلا 3 جور ولا 4 جور يعني مازالهم اون تورناج مازال ما كملوش. انت ما حاجه تكوني مع لو تورناج باش نسقسيك كيفاش لو تورناج معليش نتمناو لك التوفيق. نهار التورناج كنا في كونفينمون نهار يزو روبري خدينا احتياطات تاعنا كنا بلي ماسك لي جيل ديزانفيكتون بارتو لي تكنيسيان يعني يحاولوا ما يقربوش لبعضهم ميم سي با تري سي كومبليكي شويه باسكو كاين لي تكنيسيان اللي يخدموا لازم يكونوا قراب لبعضهم كل واحد لابس لو ماسك تاعو وحنايا الممثلين يعني قبل ما غير تبدا لا سيكونس تاعنا غير تبدا هذيك اكشن نحيو لو ماسك اون في لو رول تاعنا ونعاودوا ومن بعد جوست على فا نعاودوا نلبسوا لي ماسك تاعنا. يعطيك الصحة أميرة شكرا على الاتصال تاعك المفاجأة اللي درتي لنا سيربريز. عندي برك ان ميساج حبيت نلحقو. تفضلي. الو وي أميرة. دايوغ انايا كنت دوزت لا ماتيني تاعي كاع عند ما فوازين دون فاس qui a perdu بنتها elle a perdu son enfant de 9 mois, c'est un bébé de 9 mois. وشنو بالكورونا؟ كورونا ولا؟ لا ماشي بالكورونا يعني كان عنده دي كومبليكاسيون يعني كان عنده بزاف مشاكل صحيه. حبيت برك يعني نلحق لكم واحد الميساج يعني ليماج تاع تروح الجنازه ومراه elle a perdu son bébé يعني دو 9 mois وما قدرتش لا فامي ما قدروش يجوا يا ربي نزيد يا ربي يحشر عباد في لاصال هذيك في لو صالون تاعهم والله غير صعيب يعني نون سولمون جنازه ونون سولمون مات لها وليدها وتزيد ما كاش لا فامي ما كاش الناس اللي يجوا يونسوهم ما كاش الناس اللي يجوا يمدوا لها الكوراج يافي ميم با سي غران بارون والله غير ايماج بزاف صعيبه. ربي يصبر الاهل تاعهم ربي يصبرهم وكامل الناس اللي فقدوا في هذه الفتره صعيبه اللي فقدوا اشخاص عزاز عليهم نقول لهم ربي يعطيكم الصبر صح ماشي سهله دونك يفو ريسبكتي هذا لو كونفينمون ما نخرجوش باسكو قد ما نكونوا اسيديو قد ما بالك نتهناو هذه الحرب وما نعاودوش نشوفوا هذه ليزيماج تاع جنازات بلا الناس يعني ان بير راح يدفن وليدو وحده ورفدو هكذا في يدو سي مالورو سي لا غير سي مالورو سي تريست. يعطيك صحة أميرة شكرا على المكالمة. الله يعطيكم الصحة بون كوراج. بقي على خير تهلاي في روحك وغوبوستوا بيان وبقي على خير صحة فطورك. شكرا. سلامة أميرة. على خير حمزة. بقى على خير أميرة سلمي على يماك. باي باي. يبلغ جو مونكري با. ميرسي بوكو صح. لا مامون دي أميرة هايلة كل ما نتلاقى معاها مسكينة تتهلا تري اون فام تري جونتي. دونك نحيوها ونحيو لو بابا اوسي نكملوا نقراو شويه افون دو نو كيتي باسكو فوالا سي المومون تاع صرنا خلاص ما قاعد والو دوكا نروحوا شوف الاخر واش حيوري لنا. قلب اللوز تاع اميره هذا هو قلب اللوز تاع اميره هذا لوز نو ماشي قلب اللوز تاع اميره هذا ماشي قلب اللوز هذا لوز ولا قرلوات من الفوق باش راك حاب زعما تلعب معايا ماشي بول قرلوات خو لوز يا واحد اللوز. نقراو لي كومونتير راك حابه تخرج شهرزاد في شو يسي راشد ديشار كي نودي افيك اردوغان لي تورك عندهم ان غرو ميور عاود شت قلب اللوز عاود خرجي باسكو يا بتي روتار ف bref on s'en fout Erdogan alors Mira Bouchlarim qui apparemment est en train de se prendre la tête avec quelqu'un qui t'habite Boston ça va c'est de l'humour je sais pas Walid MJ Boston فيها احتجاجات ok non il te répondait لواحد اسمه Boston Walid MJ une grosse pensée à tous ceux qui passent ce ramadan seul pas de resto rahma et tous ne sont pas des cordons bleus ok. Boston, mais la Bouchlarim, on vous fait la version pour les khokho. وش بها هذا بوسطن دوك نكملوا ليميسيون نجي نطلع عليك بوسطن واش راك دير مي راه بوجماعه كي نودي اكسيلون سوجي دومان وي هاجره عامر سليماني ما تسكتوناش يا خا اوكي جو سي با سكو سي elle a dit Khawana, je sais pas de qui elle parle. Boston, autant prendre la moyenne des 2 premiers trimestres. Boston, il parle de l'année scolaire. Salim Bouhadid qui nous dit wesh, تحب تقول راديو ام يعني wesh
j'ai pas compris. دزاير حراك بارك الله فيكم وصحة فطوركم بارك الله فيك انت اخويا. سالم بوحديد وش بها اميره تاعكم فرنسي يا اخي قلت ولاد فرنسا حركه ولاش تهضروا فرنسي؟ هضرت بالعربيه يا خويا نهضروا فرنسي. هضرت درجه هضرت معليش خلينا نريبونديو. الجزائريه. نهضروا فرنسي اونجلي اسبانيول عربيه بيان سور مفروغ منها. تما المشكل فيك انت اللي ما تهضرش فرنسي. المهم لغه ما تهضرش للتواصل. اللغات راك فهمتني. المشكل فيك ما تهضرش اللغات يعني سي وسيله ماشي يعني سي با اون ايدنتيتي. لا اون لانغ سي با اون ايدنتيتي سي با اون fin en soi c'est un moyen de communication que voilà avec lequel on s'arme pour devenir une meilleure personne. Je te conseille d'essayer de faire la même chose parce que c'est pas facile. عاودها له باللغه العربيه ما نعاودهاش الانجليزيه باللغه العربيه باسكو ما عندناش الوقت. انا رايحين عندنا اكرام. بون جو كخوا كو فوالا سا سوفي. نشكروا كامل المتابعين على صفحه الفيسبوك ونشكروا كامل اللي اتصلوا بنا اليوم. نضربوا لكم موعد غدوه ان شاء الله باذن الله. وي بيان سور نفس القناه كالعاده. نفس When on va se quitter sur un son de T34, le groupe de rock algérien les années 80, je sais pas 70. قبل المهم ما كناش حنا زايدين. T34 bien sûr en référence à autant que soviétique char soviétique. Mais le jeu de mots c'est voilà, c'est la cité universitaire اللي كانوا عايشين فيها تاع بن عكنون. C'est chambre à T34. Donc on va se quitter sur ça. Merci beaucoup d'être Boualam El Far, bien sûr. Merci beaucoup d'avoir passé ce petit moment avec nous. C'était très sympa. J'espère ما كناش تقال عليكم. يعطيك الصحة شهرزاد. يعطيك الصحة. صحة غاغنار, صحة أمين, صحة رضا, ou صحة زهير أبركان dans la réalisation digitale. Moi je vous dis صحة فطوركم et à demain.